عسلامة مرحبا بي قاعدين نفرجوا فينا كل معك شبيك جلوبوكس ريت عسلامة مرحبا بي قاعدين نفرجوا فينا كل معكم مسا سيريوس ترجع نلعب وريمان لحظة لحظة تزيد الفلوس ولا بعد لي 3 ايبيزود سجلت ما لعبتش تاع جون 3-4 جور دونك تزيد الفلوس دونك ستراف نقز تضرب به فما واحد جاب غاديك خير شارجي له كعبه من توا دونك كلش نرجعوا نلعبوا ريمان اطلع لما كونشور ولا عاد دخله مازال نحكيو نرجعوا نلعبوا ريمان قلت لهم حفظ برا تيري الشاس قد عندنا الشاس تحكي عليها الساعه باهي فماش حكايه قبل ما نهبط نقبه دوما باهي اسكو نقبل كل كيف كيف فماش موف لهنا شنو هذاك باهي او واو واو اه لبس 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 لا كاميرا كاميرامان جلو بوكس ريض عاش نزلك الطبيب لحظة برك سكوبي دو بدو شنو هو كيسكي مان هو البوس اي هو البوس هو البوس هو البوس ما عندوش سقينة ترمى بو ترمى باهي هذا شنو ما عندوش سقينة ديجا شنو كاتين السقي اللي عندو قاعد نحكي عليك باهي بو ترمى اهلا لاباس ياه صوتو هما ياه اوكي جو سيبوز سي منو شادو اها بازوكا ديكا ليه ليه عاد سي با جوست سي با جوست ليه دونك الثالثة ما يزموش يكون بحدا السونتر لا دونك نرجع من هكا اجا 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 ترمي شقعد غادي تعمل عامل ياه امون صوت البوس نلعب فيها عقاب الليل غير جوج تضحك بالقوي ياه ياه سي تري زيديو نعرف اما ليه ليه غفصني يان merde ايش يا جمال ايش جمال ايش ايش تخرا والله مو والله ما ندقدك من بعضك والله ما ندقدك من بعضك ايش يسري بوب الموسيقى ايش ايش ابو ترميش ايش خطفتش خطفتش شيت شيت خفتش ياه شو تكسر يا جابش حبيت لي الباص يعرف شو فد منه ياه هاي اقعد غني ولا الضربة ثانية ذات الضربة كاو بيه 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 ونقاش مع 5 سنين هذا هذه جديدة هذه جديدة أمور كابت لحظة هي ربما اكسيلو عطيك كابت الريفليكس وينو دعب وينو دعب ايش ايش شيلها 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 باهي غفص بيغي دريمان ولا معادش امشي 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 في نفس البلاصة طلع يا لا بابا لا ولا اقعد غادي سي بون قديت شكام تسكور شكام تسكور اطلع بلاصة هو وش يدو عليا وش يدو عليا ايوا سنايب هذوما هما نسيت اني يقوم بعيد هذوك معلم قداش من واحد ايش لا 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 عارف بس كل يغفصوا معنا مش هذا
طلع امك غادي لحظة زح كومبو هبنا نسكوت تحونز زح مش معقلين الواحد برك شو كمل بيه برشا له طلع امك طلع غادي والله غفصة من كل دور لا لا اخت ذاك اخت ذاك سي بيان هيا ايجا نعيش ليش ندوجي بالله ذا وطلع لامك ولا لا لولاي ايه لازم نعمل حسب الكومنتاتور امان يمشي بيوقف Un jeu de jambes tout à fait efficace. Ouh, les houblumes se donnent plus rien dans les chaussettes. Yes, c'est la moine, yes, c'est la version française d'ailleurs, yes. Oh man, t'as faute, man. Tu es plutôt recuit, hein. Accent marseillaise, hein. Ça, mais où fais-je ce? Merde, je te fais des HP. Merde, merde, HP. Il y a plus vraiment d'organisation chez les houblumes. C'est la cour des camps, là. Merde l'HP. Merde l'HP. Attends, je vais essayer de dodge. Je vais essayer de dodge. Oui, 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 oui. C'est super. Bizarre qui height. Zarb autre on perd. Mais est-ce que ça va pas je peux connecter là ici ou là ou je t'arrive qui kiff 0 la mets 0. Zahmel, c'est le premier boss معنا. Bah. Yeah. Putain. Premier boss pour te réveiller. Rayman, t'as vu, j'ai presque pas eu peur. C'est ça, et t'as presque pas fait dans ton crotte. Trop dégueulasse, va. Très bien. Mais on a fait les places, on a fait les plateformes. Hein. C'est bon, on a les guérisseurs. Mais... Yeah. Oh, bon, Khiran, Khiran niveau 100%, ça. Khiran niveau 100%. Quand t'es crypto, femme. خلاص نا غيريسور امبوسيبل شام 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 واو شبيت تلاقي يا معلم ريمان تلاقي يا معلم يا معلم ريمان تلاقي شبي ريمان تلاقي مفهمتش شبي ريمان تلاقي مفهمتش شبي ريمان هذا اللي ذا قص اقعد غير تضرب ميكرو كار تضرب ميكرو كار عشكون عشكون شو تير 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 كار غير اوكي ابارامون غريسور في وسط ديكا نسيت انا عندي مدير يا معلم شو هي الجلو بوكس اول مره واحد فرحان كيما كيفاش مشى للطبيب انا برجولي اول مره اصبر قاعد نلوت اسمعني استنى استنى سي سور اللي فما حكايه بونوس كاشي لهنا سي سور دونك عيني محلوله وانا صغير ممكن مش لحقتش بيها نعاود نراها شي تو سي سور نتذكر فما حكايه ما يتاش ما فما حكايه في السال لوطا ولا باش تعدى من هنا بارامون لي اما سي سور فما حكايه هنا سا سون لو كومونتي لو كوابيسي به فماش بارامون باش تعدى من هنا به مش مشكل مش مشكل ايش بيبي داوينا داوينا بالجلو بوكس صوت اوكي يمشي بوغا الالماني هذا نسيتو من اي الالماني ذا بيان بيان فايو فار سي كي نو سافون لا فهمتيا جي فوا Vous avez avalé un... Oh, je comprends, vous avez coupé une lumps noire. Nous allons devoir employer les grands moyens. C'est le Globox. Ah, moi je m'en remets tête. Ah,
il est résistant. J'ai peur que votre problème ne soit plus grave que prévu. Ah bon? Voyez-vous, les lumps noirs s'est réfugié dans la fistule, ouh, en franchissant le Rhin sur une côte flottante. Vous allez devoir consulter un spécialiste du ventre. J'en connais un très bien, qui vit dans la lande aux esprits frappés. Ouh, le lande des... Je vous laisse. Ouh, d'accord, ça nous... J'ai nettoyé mes instruments. Je vous dis, auf Wiedersehen. Auf Wiedersehen. Comme solo Globox. Ouh, le fait que c'est... Mais nous ce qu'on travaille avec la musique, ben ouais. Dans les mises copyrightées, hein. Mais je me suis... Blue Box. Tu veux, Elena, il faudra faire que tu... Le doux, les chdours, ils gagnent le bois à l'aise. Je suis une règle avec les atmosphères. Tu vois, je crois que c'est une couleur. Hop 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 hop. Allez, hack. Ah là. Ça m'a dit quel... Mais je me souviens, c'est le jeu 60 FPS. Ouais, je me souviens, c'est le jeu 60 FPS. Qu'est-ce que j'ai dit FIFA? FIFA, j'ai dit à l'heure. Quand le quête n'est pas. It's been since. Oh, pop, pop, pop. Aïe, n'a. Mais, mout. Faut me capter. Moi aussi, je fais l'hélico. Shut up, Globox. Shut up. Ça vient à 100%, ça. دا ما نذكرش مريمان لو سي نتاعها موان كو بارفيت موان كو تري بيان مش ميم با خايبه معناها ما نذكرش ما نذكرش ضيعت كعبه ضيعت كعبه تيح جو بريفير ما نضيعش حتى حد شيء وضيعت كعبه حمراء كصدقني ربي ميم با صفرا صفر ولي ميرد هذه ما رجعنيش تيلي. Ah si hi. Putain. Tu sais ce que c'est comme CD? L'OST t'as les fans. Ah mais donc le box stop. Ah là, mais... Qu'est-ce que tu m'as insecte? Qu'est-ce que tu m'as insecte? Donc, ah, peut-être loupé le René qui l'a, peut-être lagué. Voilà. Normalement, on a depuis le passage. Normalement. Voilà. On va essayer de faire un peu de temps le bonus. Voilà, le bonus. Merde, merde. Eh, très bien. Eh merde, عاوتي زيد امبوسيبل تعملهم في وان ران. بون سي بوسيبل بس تري ديليكا. دونك هذيا هكا ديك هكا ديك هكا. ايه عيناي تخبلت يا خرا عيناي تخبلت الزح بالكلور. صدور واحد ايبيليبتيك يلعب فيها هذا ويتفرج فيها. اسمعني كيف باش كون فيكم ايبيليبتيك سوري مش بالعالي باش تحلى فيها القضايا من بعد. اه سي اوكي. اما 100% I'm zit. Ah, c'est bien. I'm going to go. What? Ah, tu fais chat. Oui, 100%.
Vidéo Mage Fail, fait à 200%. Les Oscar Bait Guard à 100%. Vous avez vu? Donc, le land des esprits frappés. Hein. Toilette, les gars, toilette. Où suis-je le bloom? Ben non, j'ai pas fait une skin. Je ne veux rien savoir. Allez faire vos cochonneries ailleurs. Skin. Y'a mal le marécage. Ah, n'y bouge, y'a mal le marécage, mais Rayman 2. Déjà, moi. Marat, t'as mal marécage, mais Rayman 2. Ok, donc. Ouh, bras, mais dis, là, là, t'as les fantômes, les fantômes, là. اوكي واحد اخر قفص اخر ندبر هليكوبتر هذه هي اوه ميكي ماوس حلوه فاز خلاص دونك تو كي نعمل هليكوبتر وين نطلع معاش نتيح اما قصيرات ما حبيت به تو كابت شوي نحط الاف بي اس من بعد اه ميرد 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 فما لي بيرانا هذيك La musique t'as épiré un chic à l'air, t'as mis angoissante, t'as ça, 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 t'as اه لا هذا كله على الكعبة اوكي عندي مستقبل في المال في ال في الايكونومية شنو قلت مات شنو قلت مات انا اوكي نشرة نشرة تبشر اش كانت تسليم فك وتقول علي انا فوير باهي مسكين هو ريمان زعما حاطط يدي قدام وجهه هذوك مش اسبري اللي قاعدين يعيطوا او البالين لوسي اسمها البالين هذيك اوكي جانا ذيك شنو حكيتها نسيتها ليه نك الوقت اللي مزيك تولي اونكواس شوي اي من يزمي مشتاو هنا المغرب اوكي بي دونك وش هذا لا اذا كان شوش من هنا ما عادش نطلع مره اخرى لو سيبوزا دونك نكمل من هنا ساعة ام سي ظهري من هنا مسكرة يعني معاش ولكن بونوس جو نو سي با المهم نمشي بلاصة محلولة باش ما نغلطش من بعد برمو تواليت اخرى هذيك سبيسيال تواليت الماب هذايا يا اخي اه ايه دبرت ايه تعرفونا الفيديو هذايا مال دونك طيح احنا بوس اوكي طيح احنا بوس لمينا بار اتش بي وعملنا دو ليفل 100% ليه؟ ليه باش؟ شو مدام؟ اه سافر بوس بوترما اسمع كل بوس طلع عليه كعبه كمان هكاك تعرف ان متذكر ريمان ترو ريمان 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 ترو فيها من اصعب مش اصعب من اكثر البوس اللي خوفوني من اكثر الجو اللي خوفوني في حياتي اي تقدر ناخذوها بارتي تفهموا علاش Mais je suis obsédé! Viens me chercher, c'était un homme! Mais je suis un homme, là! Créature de chouette! Ah, femme! Voilà, ouais, Jiran, ouais, Jiran, même je قعد لمك غادي يجينا عيش برو برو ريمان برو ريمان برو كعب اخر ميرد مختفتش او او فوالا عندك انا هذيا وات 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 ياسر برو ريمان وطلع لمك ايش عايش دخل ثالثة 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 أيا وقعد غادي قاش تضربني أنا هادي رجع فاسي بالوقت أنا أمشي
امشي ايش بيفتتني في الفيديوهات امشي ايش قالت اقعد غادي اخترتك ما تجري ليه ملتم شو تلاش اش بيه الزح عادو كي يسنسوك بلي بوست تقام ده ضربات يموتو سينس الاغلبية انت الجوكة كلا الجو نحكي اخونتيورا واتلع لهم غادي اوكي خذ راحتك واتلع غادي قبل ما نطلعش هذه واحدة عيش اثنين ثلاثة كاين شجرة الضربة نتاعي اوكي علاش كمان سون فوت ظهري البوس ماشي عمي ما خطفتش ظهري كي نشارجي بوينة ضد البوس ما تشارجيش تعمل تعملش ضربة اقوى اوه تعمل تعمل دونك سي المرة ذي فوالا ليه ميغ اه سينماتيك تفجعت بالي عملت حاجة غلطة دونك هربت نفس البلاصة وينها تو كسروش هذوما فما حكاية هنا ايواش اش قد تعمل بون دوزيام بارتي تاع بوس هذايا خلوها الفيديو الجاي دونك نقولكم تري تري بيانتو دو سويت تاع ريمان 3 هود لام هافك تشاو تشاو